Rüyaya Zeynep bibinin sen şirin avazı Rüyaya İmam Hüseyin'in gülü pervazı Rüyaya Zeynep bibinin sen şirin avazı Rüyaya Gün gelen olma zevvarın olma Seslemedin sen nazlı Rüyaya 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 Haltimenin göz bebeği körpe balası Halnesinin sızlayan o kalpte yarası Gel sen bir okşayım ey ah balası Kardeşimin gönçe gülü yazır gayya Kardeşimin gönçe gülü yazır gayya Gün gelen olma zevvarın olma Seslemedin sen nazlı Rüyaya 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 Mihr-ü vefanın değeri töhfesi sensen Hanemizin gönçe gülü meyvesi sensen İnci sedefler gülheri şölesi sensen Beyt-ü sefa cuherinin razı Rüyaya Beyt-ü sefa cuherinin razı Rüyaya Gün gelen o zevvarın olma Seslemedin sen nazlı Rüyaya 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 Geldin Habibi ile imani sefaya Semtini tuttun yine rahmani sedaya Kalbini verdin yine o hüsnü nümaya Şehrimin emsel yerimi sırası Rüyaya Şehrimin emsel yerimi sırası Rüyaya Gün gelen olma zevvarın olma Seslemedin sen nazlı Rüyaya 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 Mən qərqi günahım, məni əff eylə ilahi. Mən qərqi günahım, məni əff eylə ilahi. Bir ruyi siyahım, məni əff eylə ilahi. Surətdə gədalıq elədim mən sənə, əfsus. Mənada səşahım, məni əff eylə ilahi. Səndən uzağam xeyli zamandır, yolun azdım, biganə yarağım, məni əff eylə ilahi. Güllər də, çiçəklər də, sənin lütfü və möhtac, bir teşnə giyahım. Məni əff eylə ilahi Məhşərdə üzüm qarı Hüzurunda dayansam Rəhmündə fənahəm Məni əff eylə ilahi Qurtar məni zülmət gecəsindən ki Görüm mən Bir sübh-i səbahəm Məni əff eylə ilahi Vaciblə səvab qaldı, haramında çəkindim, feylində mübahəm, məni əff eylə ilahi. Aşıq deyiləm, amma ki eşq əhlinə müştaq, cahiddəki ahəm.
cahiddəki ahəm, məni əff eylə ilahi, məni əff eylə ilahi. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا ربي صل عليه يا ربي صل عليه يا ربي صل عليه صلوات الله عليه الله الله يا رسول الله يا رسول الله الله All the poetry ever written, every verse and every line, all the love songs in the world and every melody and rhyme, if they were combined, they would still be unable to express what I want to define when I try to describe my love for you. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا ربي صل عليه يا ربي صل عليه يا ربي صل عليه صلوات الله عليه الله الله يا رسول الله يا رسول الله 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 Every sound and every voice in every language ever heard Each drop of ink that has been used to write every single word They could never portray everything I feel in my heart and wanna say And it's hard to explain why I could never describe my love for you مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا ربي صل عليه يا ربي صل عليه يا ربي صل عليه صلوات الله عليه الله الله يا رسول الله يا رسول الله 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 There's not a single person who can ever match his worth in character and beauty to ever walk on earth. I envy every rock and tree and every grain of sand that embraced his noble feet or that kissed his blessed hands. Ya Rasulallah, Ya Habiballah, grant us the chance to be with him, we pray to you. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا ربي صل عليه ربي صل عليه يا ربي صل عليه صلوات الله عليه مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي
الضفاف في الذاكرة، مد حبهم في القلب يده. لا تسل كيف جننا وانتمينا وثرنا بهم، هم رجال صدقوا ما عاهدوا الله عليه، فأنا بين خصالهم أجول بحبر أسطر رسالة حب وامتنان، رسالة مبدأ، رسالة دين قيم، رسالة اثني عشر إمام. أئمتي وسادتي اثنى عشر، سفينة فيها النجاة للبشر. قال الرسول إن ركبتم بها نجوتم يوم الحساب من سقر. أئمتي وسادتي اثنى عشر، سفينة فيها النجاة للبشر. قال الرسول إن ركبتم بها نجوتم يوم الحساب من سقر. يا فوز من ولا عليا وارتضى، قول النبي في علي المرتضى. من كنت مولاه فمولاه علي، فسلموا لله فيما قد قضى. ثاني الأئمة الإمام المجتبى، خير الورى جدا وأما وأبا. هو الإمام العدل والفعل الحسن، وواحد من خمسة تحت العبا. أئمتي وسادتي اثنى عشر، اثنى عشر سفينة فيها النجاة للبشر. قال الرسول إن ركبتم بها نجوتم يوم الحساب من سقر. حسين، أي اللغات على متن أبجديتها تصفك؟ جردت الحروف من يدي والحبر من قلمي، وقد دارت السيوف في كربلاء على النحر. وثالث الأئمة هو الحسين، في كربلاء تبكي عليه كل عين. لك الذي قد افتدت دماؤه دين النبي المصطفى والحرمين. والرابع السجاد زين العابدين، عظم به في الراكعين الساجدين. كم من مناجاة له في ليله، أبكت عيون الشاكرين الحامدين. أئمتي وسادتي اثنى عشر، سفينة فيها النجاة نجاة للبشر. قال الرسول إن ركبتم بها والخامس من آل طه يذكر محمد ذاك الإمام الباقر. إليه تارز العلوم كلها، فبثها لكل قلب يبصر. وسادس هو الإمام الصادق، في الفقه غصن يافع ومورق. إذ شيد العلم الرفيع جعفر، العالم البر التقي الأوسق. أئمتي وسادتي اثنى عشر، أئمتي
وسابع موسى الإمام الكاظم الصابر المظلوم من لا يظلم باب الحوائج التي تقضى به تعزى إليه في الدنى المكارم وثامن الأئمة الصيد الرضا ذاك الذي في أرض طوس قد قضى سلطان فخر لا يجار صيته قد صد عن سيف الحياة معرضا كان طفلا وأي طفل قد أعدم نطق الجبابرة وتاسع محمد ذاك الجواد الفضل والعلم الذي فيه الرشاد قد احتوى علم النبي صدره وكان نورا يهتدي به العباد وعاشر إمامنا الهادي النقي ذاكم علي المرتضى والمتقي فشعشعت أنواره في مغرب وأرشدت علومه في مشرق سفينة فيها النجاة للبشر قال الرسول إن ركبتم بها نجوتم يوم الحساب من سقر العسكري بعدهم والمؤتمن في السر ذا عصيته وفي العلن نعم الإمام في التقى الحادي عشر أكرم به أبو محمد الحسن وآخر الأئمة الطهر الكرام العائد الموعود بالبيت الحرام ذاك الذي عيسى يصلي خلفه مهدي آل البيت من يجلي الظلام يا آل بيت رسول الله حبكم فرض من إلى سادة الاثني عشر.